سلام علیکم، ہر کجا ئے سلامت بات ئے۔ سنگتاں، مرچی منی ویڈیو ءِ بنائینگ ءِ مول مراد اش انت کہ بزاں کہ ما روگا ایں بولان ءَ۔ چونکہ ما اتکیں شال ءَ اور دا شال ءَ اتکگ، اگاں شال ءَ ما چکر ءَ گڑا تو بزاں شال ءَ نیتکگ ءُ سر نہ بیتگ ئے۔ چمے خاطر ءَ ما در اتکگ اتیں ءُ شال ءِ زیبائی ءَ ندارہ کنگا اتیں۔ گڑا سنگتاں ہمے ارادہ کتگ کہ بولان ءَ رویں چکرے جنیں۔ گڑا ما وتی پرپٹ ءَ سوار اتیں ءُ پرپٹ ءِ گاماں گام جنان اتیں دیم پہ بولان ءَ۔ چاروکاں، چوناچی منی و اولی رندا کہ من بولان ءَ روگا اتاں، بلے بولان ءِ راہ ءَ کہ وقتے ما روگا اتیں گڑا من عجیب حیران بیتاں کہ یک چونیں وشیں جاگہے۔ کوئٹہ چہ تقریباً 60 70 کلومیٹر دور بیت تقریباً، من کر زانت کت نہ کناں نی، بلے منی مطابق ہمچو دور بیتیں، 70 80 کلومیٹر دور بیتیں۔ بلے ایشی ندارگ سک باز من دوست بیگا اتاں اور ہر نیمگا چمشانک داتاں، ندارگی ندارگ، کجام ندارگ ءِ تعریف ءَ بکناں۔ آؤ، زندگی انجوائے کنگ لوٹی، پمیشکا ما انجوائے کنان اتیں ءُ چک شالا در کپتیں ءُ دیم پہ بولان ءَ۔ زبردست ندارگے ءَ، روڈ ہم رش اتاں، گاڑی ءُ ششو ءُ بسانی روگ ءُ آیگ ءَ ہر نیمگا چمشانک داتاں، گاڑی اتاں۔ چاروکاں، اے جاگہ فاصلہ فاصلہ ءَ کسان کسانیں دکان ہم است ءَ، ہما جاگہاں دکانانی کرا کسانیں کسانیں مسجد بھی است اتاں کہ اودا ہما مسافراں کہ آ نماز بواناں۔ اے بھی یک کسانیں جاگہے ءَ کہ راہ ءِ سرا ما ادا کمکے اوشتاتیں ءُ انجوائے کت۔ اے جاگہ بھی یک باز زبردستیں جاگہے ءَ، سک باز دوست بیت منا۔ اے گونڈو کینوکی۔ ایشی کپی اور سستا۔ شرے کپی دورت کڑا۔ السلام علیکم شرف مندیں چاروکاں، ہر کجا سلامت بات ئے۔ وش اتکے منی یوٹیوب چینل ءَ۔ چاروکاں، ما اتکیں شالا، چونکہ ما ارادہ کتا کہ رویں بولان ءَ اور بولان ءَ ما شتیں۔ ایشاں ماشاءاللہ شو شوقاں۔ اے چکوکی، ایشیں کسان چکوکی او آ سیڈ ہستاں، ہاں۔ ٹٹا ہاں پدا ما بے وقتی اتکیں آ کوپا چنا۔ اے پوریں ٹٹ، پوریں چا آسکا ماشاءاللہ۔ بیاڑے، چالیں۔ عالم دے۔ اڑے، اے وشیں چیز دیشیں۔ بیا، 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 انگو برے۔ کچ، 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 کچ۔ ایشی توار کنگے چی، فارمولہ چی؟ اودا بولانا چو کہ انچیں گونڈکیں مسئلہ یا اودا بولان ءِ جندے ہم استاں، ویڈیو کشگ نہ بیتاں، اور سینری، بلے راہ ءِ سینری دراہیں جاگہ من وش وشیں جاگہ، اور ادا ما کوہی لمب اتکیں آسکاں ٹٹاں۔ چون شوقیں آسکاں، من سک دوست بنت دراصل اے آسک۔ دے چاروکاں، اے جھلا گندے بازارے کسانیں۔ ما کہ نزاناں اے کجام بازارے۔ اے لیڈیز مارکیٹ ایں۔ بلے آ نہیں۔ گڑا اے ما شور پیسر اشتے ما بولان روگ ءَ اتیں۔ اے ہمیں بولان ءِ مطلب راہ ءِ سرائیں بازار، کسانیں بازارے۔ او ما فی الحال ہمیں بازار ءَ اوشتاتگیں۔ باز وشیں بازارے۔ جھلا بھی شمارا رواں شمارا اودے ندارگ پیش داراں۔ ہمراہ در بکنے۔ گڑا باز اسے پوریں ٹٹے، اے پوریں کوپاچنے بھی ما شمارا انگا اے سیڈ پیش داراں۔ ہاں، گٹور کوئی، گونڈکن کوئی، برشی چوکا چیشاں، گٹے گوشاں چی لے۔ چاروکاں، اے ہمے بازار ایں کہ من شمارا برزا پیش داشت۔ جھلا ایشی ندارگ۔ کسانیں بازارے بلے ماشاءاللہ سک شوقیں اور سک باز دوست بیگیں منا۔ ما جھلا سریگاں کہ ہمدا نشتگاں، انجوائے کنگاں۔ بوتگاں آ کوہ سرا اور آن ایر کپتگاں۔ چاروکاں، ما امید کناں کہ شمارا مئے کسانیں ویڈیو دوست بیت۔ نی من وتی کسانیں ویڈیو چہ ہمدا چہ آسر کناں۔ ہر کجا سلامت باتے، بلوچی باتے۔